اهلا وسهلا مرحبا بكم نهار جديد وصفه جديده. انا توحشت نهضر معاكم. كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم كتفرجوا في لا فيديو ديال اليوم. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien tout en regardant la vidéo d'aujourd'hui. Ça m'a manqué vraiment, ça m'a manqué de parler avec vous, voilà. Voilà, aujourd'hui j'ai envie de vous partager un petit gâteau vraiment avec les moyens de bord, avec ce qu'on a dans notre frigo, avec des trucs qu'on trouve facilement sur industriel, dans les magasins et tout. La pâte feuilletée, la crème pâtissière, fraises et un petit peu de nappage et le tour est joué. On passe tout de suite aux ingrédients. مرحبا بكم ندوز دابا للمقادير. Alors هاد الغاتو ديال اليوم اللي غادي نستعمل فيه لا كريم باتيسير دو ناباج، شويه ديال الناباج ولا الكونفيتور ديال الابريكو هذاك الليكيد تا هو راه تقدروا تخدموا به. وعندي هنا شويه ديال الفريز تقدروا تعوضوا بالفرامبواز. وعندي هنايا لا بات فويتي، هذه لا بات فويتي اللي درتها معكم شحال، هذه راه بقات عندي في الكونجيلاتور. J'ai dit pâtissière, nappage, coupé en deux ou bien vous pouvez laisser entier, pas de souci. Et la pâte feuilletée que j'ai déjà fait avec vous. كتصبر قلت لكم مده طويله، راه لاين دابا شهر وانا مجمداها. كون خصها تكون مجمده وتخرجوها غير تطلق شي شويه وكديروا بها العجب متعجب صراحه. هاد لا بات فويتي كندير بها كلشي، ديما كتكون عندي في الكونجيلاتور ساتكونجلا وكنخدم بها. صاي جو بروم لا بات، je vais la étaler d'un rouleau غادي نديرها شكل طولي voilà de façon rectangulaire et voilà pas trop fine، ما خصهاش تكون رقيقه بزاف حيت خاص الفويتاج يبان لينا شي شويه. كما كتعرفوا اختكم عزيز عليها لا بات فويتي مقرمله، يعني راه كنطيبها مزيان بحال لا بات فويتي ديال لا ميلفو الا كنت باقي عاقل عليها الناس اللي متبعيني من الاول. Voilà, j'ai fait la pâte, j'ai étalé la pâte pardon, en forme rectangulaire et maintenant je vais la placer sur une plaque. درتها على شكل طولي. دابا غادي نديرها فوق الطاوه ديال الفران وغادي نقطع عليها دوك الحواشي ديالها. الحواشي ولا الحواف جناب ويلي جناب ديالها غادي نقطعهم غادي نقطعهم وغادي نحتفظ بهم، ما غاديش نرميهم. Voilà, je vais couper l'extrémité et je vais les garder, par contre je vais pas les jeter pour faire les bords de notre fond de tarte. باش ندير هذاك الجناب هكا شويه طالعين بحال غادي ندير دوك لي فولوفون بحال هكذاك نتقبها. جو في بيكي باش ما تخسرش ليها الفورمه ديالها في الفران، هي راه كتنفخ شي شويش صاي. وغادي ندير ليها وغادي ندير شويه ديال الماء في الجناب. خلاص كلشي غادي يكون باين في لا فيديو. كندهن هكا جناب هكا بالصبع ديالي بالماء بحال الشكل ديال الكولا ونحط فوق منهم دوك الطرف ديال العجينه اللي غادي نلصقهم هكا في جنيبات. غادي ما غاديش نخربقكم بزاف بالهضره. هانتوما كتشوفوا غناخذ صبعي كندير ليه شويه ديال الماء، غير الماء جوست دولو. فوالا جو برون جوست دولو جو مي سور لي زيكستريميتي هكذا. ومن بعد كنلصق عليه هذاك العجينه ديالي اللي ها هي كما كتشوفوا. نخليكم تشوفوا هذا الشكل الاول ومن بعد غادي نسرع لا فيديو باش ما تجيش بزاف طويله. فوالا كوم سا كوم vous le voyez sur la vidéo et hop je coupe facilement. C'est comme même un enfant il peut le faire en fait, c'est comme jouer à la pâte à modeler. Voilà, je continue comme ça. Ensuite je badigeonne juste un jaune d'œuf، غير واحد صفر البيضه. كنجي بواحد الشيته كنجي ندير هكا في الجناب غير باش تعطيني داك اللمعه في العجينه. juste je badigeonne comme ça juste le jaune d'œuf sur les bandes que je mets à l'extrémité de mon gâteau, juste pour le côté un petit peu doré. Puis je vais venir à l'aide d'un couteau ou une fourchette pour faire des petits traits dessus juste visuellement, voilà, pour que ça se rajoute un petit peu.
هكا كنجيب واحد الموس وكنفلحها غير شي شويه، راه ما كتحلش ديك التقطيعه، غير باش تعطيني الشكل زوين. من بعد ملي طيب ما يجيش هكاك سامبل سي تو. وغادي نجيب الموس وغادي نجيب هاد الجنيبات هادو حتى هما غادي نفلحهم هكا شي شويه باش تعطيني فريمون الكوتي تارت. هادي راه سي تارت فريز فريمون ارتيزانال ا لونسيان، تارت فريز ا لونسيان بلا بات فيتي. هي لا تارت في الاول كانوا كيديروها هكذا لي زارتيزان، مازال دابا لي بولونجري ارتيزانال كيديروها بهذا الشكل هكا بالوراق العجينه المورقه بهذا الشكل طويله، ومن بعد كيقطعوها مستطيلات صغيورين وكتباع هكا انديفيدويال. هذه هي لا تارت فريز القديمه، ومازال كاينين لي زاماتور ديال هذا النوع من لي تارت اللي كان كيبغيوهم سورتو الناس القدام. انا تنعرف هذا الدومين مزيان، الناس الكبار في اللاج كيجيو كيطلبوا هذا الشكل ديال لي تارت بحال هذا الشكل هذا اللي كيكونوا بلا بات فويتي، زعما كيكونوا قدام حسن من لا بات سابلي. فوالا جو vous présente aujourd'hui un gâteau vraiment ancien de la pâtisserie française ancien, la tarte aux fraises à la pâte feuilletée. Voilà, façon artisanale à la Asma toujours. C'est pas, voilà, moi je fais toujours à ma façon et à ma manière. Voilà, je vais enfourner à 180 degrés comme d'habitude, le haut et le bas pendant 20 minutes. Et voilà après 20 minutes de cuisson من بعد 20 دقيقه ديال الطياب كما كتشوفوا كتجي شاده في راسها، كيبان لنا هذوك التوريقات مزيان، يعني دوك الطبقات ديال الورقه العجينه مورقه وتحمرات هكاك، خدات اللون محمر من الفوق. سي بون لا كولور كون لا كولور souhaitée elle est là. J'attends, de toute façon je l'utilise pas tout de suite, là c'est après on va dire un quart d'heure, elle a bien refroidi. Je peux étaler la crème pâtissière facilement, crème pâtissière vraiment facile que je fais comme d'habitude, les œufs, le sucre pardon, la maïzena ou bien le poudre de poudre à crème et un petit peu de vanille et c'est tout. Voilà, sinon je vais vous laisser le lien sur la barre d'infos comme d'habitude de ma crème pâtissière habituelle. هاد الكريمه اللي درت راه هي الكريمه اللي كنستعمل دائما، فيها غير البيض والمايزينا الحليب والسكر والفانيلا كما كنديرها كما العاده. وكان من بعد ملي كطيب كنليها بشويه ديال الزبده. انا غادي نخلي لكم الرابط ديال الكريم باتيسير ديالي ابيتويل في صندوق الوصف كما العاده، سيروا وشوفوه. ولا الناس اللي كيعرفوني من الاول راني درت خليت لكم المقادير سواء في الفريزيي اللي درت اول فيديو ديالي، ولا في لا كريم ولا في لا ميلفوي حتى هو راه سي لا ميم كريم باتيسير. انا تصاصون ما كنغيرش المقادير، الحاجه اللي كنستعملها كنشوفها نجحات هي اللي كندير، ما كنبدلهاش، كتبدل غير لا كونتيتي. صاي كنليسيها بحال هكا على دون ماريز. faut que en fait je remplis bien et je veux bien avoir une belle couche de crème pâtissière هكذا où je la laisse, je vais la laisser à l'aide d'une maryse ou là un coteau. Ou c'est bon, je viens disposer les moitiés de fraises. Vous pouvez également remplacer le fraise avec de la myrtille, de la framboise, on peut dire quoi d'autre, les grands as, plein de fruits, mais les fruits rouges اللي ما كتلقوش الماء بحال هكذا. صاي غادي نجي كنستفهم بهذه الطريقه هذه سهله مهله. هاد الحلوه ما كاينش ما سهل منها، خص يكونوا زعما انا راه صراحه هاد الشيء راه غير كان عندي في الثلاجه وقلت بلا ما نضيعو نجي ندير فيه واحد الحليوه هكا سهله، منها الدراري ياكلوها للكوتي ومنها نتقاسم معكم النهار ديالي الكوتي ديالي ديال اليوم. هذا ما كان، ونخليكم نكملوا لا فيديو نستفوا هاد الشيء مزيان ونتلاقاو من بعد.
فوالا من بعد ما ستفت هذاك لافريز كلها كملت هذاك الكميه اللي عندي ديال الفريز. غادي نجي للناباج. الناباج هو واحد الليكيد كيتباع فريمون اندستريال، كتسخنوه غير سوا في الكاسرونه سوا في الميكرو اوند. moi je l'ai chauffé au micro-ondes. Sinon si vous avez pas de nappage, j'insiste vraiment, je vais vous dire une astuce. Vous prenez la confiture d'abricot mais liquide, vraiment la confiture d'abricot qu'on utilise dans les gâteaux, voilà, et quand il y a pas celle où il y a pas des morceaux en fait. غادي تاخذوا هذيك الكونفيتور ديال لابريكو، هي ديجا فيها كميه مهمه ديال الناباج، راه مصنوعه غير من الناباج صراحه، ما فيهاش كاع، فيها غير لا غوم ديال لابريكو هذيك باش كنديروا ريش بوند وهذا. غادي تاخذوها هي براسها، غادي تسخنوها شويه وبواحد البانسو تجيو كما كندير هكا فوق لا فيديو، تجيو تعطيو ديك اللمعه فوق من لي فروي. منها راه كيحافظ على الفروي ما كيلواش دغيا، ومنها كيعطي لمعه زوينه ولوغو تا هو راه فيها واحد لوغو زوين، لوغو ديال لافاني. فوالا جو فيان كوم سا، جو برون mon nappage bien chaud et je viens à l'aide d'un pinceau. Voilà, je vais passer sur mes fruits, histoire de donner un petit peu un côté de brillance sur mes fruits. En même temps, ça va la conserver longtemps, si on veut dire ça. Vraiment, le nappage aide à avoir des fruits frais le plus longtemps possible. Voilà, on ne veut pas dire une semaine, mais bon, 2 jours, allez, 2 jours, pas plus, qu'il reste vraiment frais, on peut dire, voilà, frais. فوالا نصفها بحال ما هكا، نعمر، انا كنعمر مزيان، كيعجبني لوغو ديال الناباج. وصافي غادي ندخلها للثلاجه، نخليها تبرد واحد 10 دقائق فيت في، وراه هي واجده باش ناكلوها. صافي je la laisse un petit peu frais environ 10 minutes et c'est bon, elle est prête après. وهذا هو الشكل ديالها من بعد ما خليتها 20 دقيقه في الثلاجه. ابري 20 minutes انا خليتها 20 minutes في الثلاجه. سي بون on la présente comme ça. J'espère que ça va vous plaire. Vraiment, elle est simple. Je vais couper un morceau devant vous. Franchement, elle est croustillant, moelleux. On a le croustillant de la pâte feuilletée, on a le moelleux de la crème et on a la fraîcheur des fruits. Top, rien à dire. Un gâteau simple, facile à réaliser. J'espère que la vidéo d'aujourd'hui, ça vous a plu et que vous allez la tester chez vous comme d'habitude. Je vous dis je vous remercie énormément, je vous dis à très vite. Voilà, هذا هو الجاتو ديالو بصراحه جا زوين، انا تيحمقني هذا الجاتو هذا. سهله مهله، تقدروا ديروها اي وقت دغيا الضيوف ديال الغفله، علاش لا. كنتمنى لكم امسيه سعيده، ولا فيديو ديال اليوم يعجبكم تجي خفيفه ظريفه. حاولت ندير فيديو هكا قصير باش غير ليستوار نقول لكم فوالا راني مازال معكم. امسيه سعيده مره اخرى ان شاء الله، الى اللقاء.